خبر شامل کریں گے ہمارے نمائندہ نعمان کی۔ ضلع ڈیرہ اسماعیل خان میں بلدیاتی الیکشن کی تیاریاں زور و شور سے جاری ہیں۔ آج آڑہ روڈ عمر ٹاؤن میں پی ٹی I کی قیادت میں وفاقی منسٹر علی امین گنڈا پور کے لیے بڑا پاور شو جلسہ منعقد کیا گیا۔ پوری آڑہ اور درابن چونگی کے عوام نے علی امین گنڈا پور کا ساتھ دے کر 19 دسمبر کو تحصیل میئر کی سیٹ پر وفاقی منسٹر علی امین گنڈا پور کے بھائی عمر امین کو سپورٹ کرنے کی بھرپور حمایت کی۔ کہ تساں اتھاں اکٹھے تھئے وے، ہک موقع ݙتا الیکشن دے حوالے نال ڳالھ کرݨ دا۔ اللہ تہاکوں عزت ݙیوے۔ میرے بھراؤ، اے ساݙا جیڑھا علاقہ ہے، اے پہلے ہی سٹی ون نال کونی ہے جیڑھا میں ایم پی اے ہاں۔ تساں اتھاں نال ڈی خان دے نال رہوݨ والے لوک ہیوے، بالکل نال پئے وے۔ او جیویں آہدے نا سارے بہت سرائیکی اچ، جٹاکی اچ، لیلے دی باکھ تے پئے وے ڈیرے سٹی نال۔ لیکن افسوس اے ہے، لیلا باکھ تے تاں پئے وے، لیکن انہوں ہی بربادی آئی تے انہوں ہی بربادی آئی۔ الحمدللہ 2013 کول 18، او سارے گواہ ہیوے ڳالھ دے کہ 2013 ہی میکوں ڈیرے والاں ووٹ ݙتا ہے۔ 2013 دا ڈیرہ ہی یاد ہی نے۔ کیونکہ پہلے دا ڈیرہ تے 2013 تے 18 دے بعد دا ڈیرہ ہی آئی ݙیکھ گھنو۔ فرق ہے۔ او ڈیرہ جئیں پیوݨ دا پاݨی کونی آئی، اڄ گھر گھر پاݨی موجود ہے تے جا جا تے سبیلاں ہی لڳے ہوئے ہن۔ او ڈیرہ جئیں سارے روڈ بھنے ہوئے ہن، او سارے روڈ ماشاءاللہ اڄ تیار کھڑے ہن۔ تے ماشاءاللہ سولر لائٹاں تے جتھاں گند پیا ہوندا ہئی، اڄ اتھاں ماشاءاللہ گرین بیلٹاں بݨے پئے۔ ڈی خان دی کوئی ڳلی کچی کونی، ماشاءاللہ میں وعدہ کیتا ہئی 2013 اچ کہ جیڑھی ڳلی میرے حلقے دی کچی ہوسی، میں ووٹ منگݨ نہ ویساں۔ تے ولا جیڑھا ڳیاں تاں الحمدللہ سارے ڳلیاں پکے پئے ہن۔ وجہ میری نیت ہئی، میری عوام دے کیتے، میرا ایمان ہئی، میکوں اللہ تے یقین ہے کہ میں اگر اپݨی عوام دے کیتے کوئی شے منگساں تاں اوندے تے میکوں فنڈ نہیں ملسی، اللہ تعالیٰ میری مدد کریسی، اللہ تعالیٰ میکوں آسرا ݙیسی، میکوں سہارا ݙیسی۔ میرے بھراؤ، اوندے بعد آ ڳیا 2018۔ اے بھی سݨ گھنو کہ میرے اتھاں پی ٹی I they worker ہن، حلقہ پروا آئی، لیکن میکوں اڄ ہی یقین ہے کہ جݙاں وی ساݙا کوئی سمر سڑا ہوسی یا کوئی لڳا ہوسی، تو میں ہی لایا ہوسی، ایم پی اے رتھی ڳئی میں لایا ہوسی، میں بݨایا ہوسی۔ ایندے علاوہ اے وچالے والی سارا روڈ ہے، اے جیڑھا سارا چکڑ تے سوما ہوندا اس، اے آڑے چوک کوں لا کے تے اڳوں تک تاں میرا ہݨ او چیک پوسٹ بݨی پئی ہے۔ اے میرا حلقہ نہیں، اے درابڑ چونگی والی جا۔ لیکن میرے دوستاں تے میرے بھراواں میکوں گزارش کیتی ہے، انہاں تے بھئی اللہ دی پھٹکار ہے، انہاں تے کم کرݨا نہیں، سارا لانگھا ہی ہے، سال دے 12 مہینے سوما چکڑ ہوندا ہے۔ ایری جئی جا ہئی، لیکن سریے والا روڈ سارا بݨے، جیڑھے لوک ٹپے ہوسن، ݙٹھا ہوسے تلے سریا لڳے، تاکہ سیم نہ تھیوے روڈ کوں۔ فٹ پاتھ نال بݨی ہے، حلقہ ہی نہیں بݨا۔ حق تاں انہاں دا ہئی، ادا میں کیتا ہے۔ سنگت علی تیرے جاں نثار۔ بے شمار، بے شمار۔ علی تیرے جاں نثار۔ بے شمار۔ سنگت اچ تے گوانڈی گیری اچ۔ ہݨ اوندے بعد 2018 آیا۔ تساں تے 18 دی میں الیکشن لڑا ایم این اے دا۔